طبعا بور الكمبيوتر قالك برفها قالك حمله قال. 2 hours later. Hello and welcome. أبرقة أصمت قالها شوفان قالها إيش كانالي كور ديفلوبر. أشنو كيف قالها مجموعة كو فيديوهات بوري وعلاقات بوري كمبيوتري فهذه. كوش تشما كوبيت لابتوب بيت إيش كمبيوتر جيمينج يبينه وش ورك ستيشن تشوليبن. طبعا وظائف الكمبيوتر قالك معظمها بس عند چند فيديوهات أولي تركيز سر بي سي بيلد كين وأف فيديوهات دست بيك بيتكو كشتي بشكل كي حام سر بي سي بيلد كين كو تشتكا وتشتي دايا وفيديو بيشتينجه لتفصيلي بيتكو هر بارچه كمبيوتري چيه چاشول كات آنجی کو چنا ایتانی دو بخود شارژ اختیار کرد. پشتی اینجی اکامش خلاص بوین ده که آخر ویدیو تو زنجیره داده بیلد که پیک و چکن دین شادن که چه کامپیوتر خود یک دن پاجت خود شادان ستاپ خود شاد ترتیب کن دا چه مشکلی با هوا نچه بنو چه خلل نکردن کامپیوتر هوا دا. طبعا تجميع آنجي بي سي بيلد آنجي ديسكتوب بي سي چه تشتكه خلقه ما قال اجا كو ديفيجي ديسكتوب ده هزر اف كمبيوترات كافن كان برنا مالها وين سالت 2000 ودا شاشه داني بشتاوي آهنده پهم بو ده هزر قد كنا ما اف شوله ديسكتوب نيكانينن هزرنا قد كنا قد ديسكتوب هي اش همي لابتوب هسترش همي كونسول آنجي اتاريا بهستره قال قويتره وباسعار توجي هرزانترنجي اذا بي سي بيلد بخو چه تشتكه چه پارچه تدانه پارچه اساسی چنه سی پی یو مادربورد رام جی پی یو هارد درایو آنجی به کبرینه هارد درایو کبرینه که اگر پتر اس اس دی پتر کار اینان پاور سپلای میه هی و کیس بخوی خارجی که چپانگه که مرا محتاج بید و تهویه کیسی یا اساسی اوید همی پی سی بيلد تركيزه سرد كان سي بي يو و جي بي يو يا سي بي يو بروسيسور سركيه اساسيه كمبيوتريه و جي بي يو بوشوله بو بروسيسور 3 دي يعني جرافيكي اكيد بيرنه جرافيك بروسيسور ابد اساسينا اوا حكمه بتردن سر كو كمبيوترات جهاز هي تشتي دي جي ثانوي رامه كانت چند رام تو محتاج بيت شوله خدا استورج تا اس اس دی هارد بیت که چند محتاجی چند چت برنامه تا حجمه ها چنده 500 گیگا ترا 2 ترا 3 ترا حتی نگه حتی 8 ترا و 10 ترا جی و پاور سپلای دل کامپیوتریه چه شوله که بر چاواسانا کرد بس خینا کامپیوتری همی پاور سپلای داره که کهرباء داتا سی پی یو تا مادربردی و رامی و گرافیک کاردی و اف پارچندی و طبعا هذا همي تو مفسر مزينا داني بلوفكي هر پرتاكل جهكي ويرانا ويرانا بكشي ده هذا همي چتن اف كيسه داتا و كيسه داتا چمپانگك ببن بو تهویه كده سپانگا داني بو كشانه های بو نافيسيه و سپانگا داني بو درخستنا هواي دا چتوز ناف پیسیه دا ناف کمپیوتری دا کسی دا کم نبی گله خلق ده بجده بو چم خلاصتني كيسه كي و بيلد كي و ورا هذه چت مازن چيكه تو نشد گل خوبينو باي زحمته احتمال تخلاتيه كي بكاي بوچ اما مولوت بكي نقرين حاضر كيتا مس دو سه مساله قاعده شناحيه سعريفه بي سي هرزاندره وشناحيه performance فا انجي هزه قوات الكمبيوتري ديسكتوب قويتره اشلابتوبي وش بين ده حالات هندت مثلا تو محتاج كمبيوتري بوشوله محدد كو تو مثلا فلان فلان قطعه فيديو قوي بيت بس يدينا هندت مهمه تو البي سي دو شوي وي قطعه فول مواصفات بكريه قالك جرام كريه دي بسيط بن هرزان بن دي سعر الكمبيوتر تسعته قالك هرزان تربيت بل تو بي لابتوبي ده مثلا تو محتاج جرافيك قالك قوي تو پیدا که مثلا لابتوبك جرافيك قالك قوي تدابيت افت اخر تشبيش خرا قوي تر خرا مواصفات بنتر بيت و پروسسورك عادي انجي رامك كان تو مجبوري تقال ويد بروسسور قوي جيت لابتوب دكري چكي اك همي اك قطعه هات مجبوري مثلا كا شاشه كا هاي ريزولوشن بيت انجي هاي فريم ريت بيت تو تقال دكري انجي كا رام 16 جيجا 32 جيجا 64 جيجا طبعا كنت اكد لابتوب كري او تشدهم ده سعر الحقي واجد ده قالك سرتا جران تركبيت جو بي سي بيلد بوش كاسكيه بو اف شولك جران هبيت بتر طبعا همي شو بي سي هنا كان شتي لابتوبي بس مثلا تو محتاج جنون بيكو مثلا تشولك شولته وورد
مثلا شوية اكسلت بتشيكن تشتكي بسيطة مثلا تو بكارت إني بو فيسبوك يا يوتيوب بس كرومي فات كي أنجي بس فايرفوكس فات كي أنجي إتش بي تاكتو بكاربيني تشتكي وصل بسيطة بكيتو داعينا كات خباصتني قالك بي سي بيلد كيفا بسيطة رتو بخلو توي بكري بس هكذا شو لك جران هبيت شو لك قوي هبيت مثلا تو مبرمج بي بو كومبايليشن او كودي تو ديزاينر بي تش ناحية فوتوشوبي و بورا تصويره تش ناحية 3D ماكسي بو ديزاين 3D فيديو اديتينج افانا همي قوتا كلاود فيت اش كمبيوتري افاد ديسكتوب دي جالك باشتر بي خاصة كيف برنامجات وصا ضغطة كوصا الكمبيوتريات نبس محتاج قوته محتاج كوبشت كمبيوتر خسار كان كي اكش تحديات مازنيت لو تبي انكو جرمد بي ديسكتوب بوفي جالك باشتره جابو واش ما جالك باشتر اول كوتا ديسكتوب هبيت تو كار بينيش بلي لو تبكي طبعا كارينا انا كمبيوتري اوش خرب بلا باتريا ديسكتوبي بو جيمنج باتريا ك يوزرت ك ديسكتوبي جيمرن دجودي كده جيت بو چم والله انا چم کنسولا کی بخو بکرم آنجا که خلقمت بجنه اتاری اش برینده کوب چم بخو پی سی که بلکن کنسول هرزانتر راسته اش اغلبه پی سی دیگه اینگه بس اوت هت سر تیسته چندش تگا کنسول پر او پرفورمنس ها پی سی نینه او گرافیکی نداده اوی فریم ریت نداده و رزولوشن نداده مثلا تر کنسول نکه پلی استیشن 5 و ایکس بوکس سیریز اکس ده لعبت اتشولي 1080p انجي بيجنا فول اتش دي سر 6 اف بي اس انجي هندك لعبات اتشولي 4K او جينا 4K كودرس 4K انترليسد بيرنا سر 6 اف بي اس تعرفت مثلا كمبيوتر او افاج سر جرافيك وصلتي تعرفت بخو لعبه بكي 4K مثلا 6 اف بي اس انجي 4K 120 اف بي اس او جرافيك جالك بهستر تفاصيل جالك جانتر لعبات هذا وهي حاله دي دي بي سي بيلد بوتا جالك باشتر بيت طبعا اول كما بشكل عام سحكره كمبيوتري بشكل بسيرفر بسيط فيديو بيدا ام دي بتفصيلي بحثي قطعه كاين ايكا كودو مثلا فيديو كده ولا شيء كاين كو بروسيسور نوعه هين چوانه وده چاوي که بخوجيگري وبنفس تجبو جرافيك كارت بيت برامي ماذر بوردي باور سبلاي بو كيسه بيت كود محتاجي چه بي قطعه ده بتشرح كاين داتو بشي بخو بشتينگ اختيار كاي ودل دوماهي جي نشاوه دين كود چا پاره خو تقسيم كاي چا قطعه خو اختيار كاي مثلا تا ميزانياته هنده پارته هي ده چند نسبه پاره خو بو قبل في قطعه بكارين و چند كارين بو في قطعه ود بشتينگ جي نهايته ده بي سي که بيلد كاين دين شاوه دين كو بيلد درس او خو چا تذكرن ده قطعه خو چا ليك دي چا ترتيب كاي كتل چه مشكلة نبين باشينجش ناحية تبريده و ناحية كهرباء و ناحية performance و إيرارات سواسين جنابن حتى بيختي وهكذا أول جار بدين الفيديو نبينن إجبير نجا كانالي سبسكرايب كا لايك الفيديو يبدأ وشير كا جالها والد خو حتى جربت